चिराग मुर्दा कुजा आफताब कुजा, वो तो कारी साहब थे। चले मैं कोशिश कर लेता हूँ। कारी साहब पढ़ा करते थे कलमी والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم. اللهم اغفر لشيخنا قاری عبدالحفیظ، اللهم اغفر لعبدك قاری عبدالحفیظ، اللهم اجعل قبره روضة من رياض الجنة، اللهم نور قبره، اللهم وسع قبره، اللهم طهر قبره، اللهم برد قبره، اللهم اجعل قبر قاری عبدالحفیظ روضة من رياض الجنة. ہاتھ اٹھائیں دعا کریں. الحمدللہ.